yasen bahadura ke tone assalamu alaikum akunja yasen sandi bakoti makuti hanjagan wa tena mi sieman bunfari yasen shwa tarihi muqaman wa chiniki mi akola de me chairu da ses parga tramanteza ni mi akode me shwa shiri mi programming muzikan botan ga akode me kapch ita kapch sende kadwa harikal jungal kadwa pi road ka samna khrem mi hundro ka khis rem mi aur sanya ka gusaro ta khis rem mi nikute jisra duniya ule world level tole makuchi jaga dubai api ate jaga tezali mi pura area makuchi gute dua dar kuta ka kolon rem mi umu ta ka dusagani rem mi hundro ka khia rem dua sanya ka dua aur pi ka bilkul samna dua akho behtarin bolan dua gute ka sama bol khari dar kul saaf sutra chal dua kolon se mi ka chal sutima aur sini ki mi gute chal ka bilkul khutrat asmane kala re thal mein do amut gamu wagaira do kaman ke thal do kya dud la saman na matlab tang thal man do to gute behtareen jagah do yasne tamam se saja ajur ko yas do gute jagah che da mane maya shopping mall se star shula ga na tene welcome to us chok ko man duch man te gute jagah chuna sawaj man tu moim bas tum jahan mein kya khola se tourist tune man nisi man yasne na tourist jagah pi tourist jagah bahut api tourist ami dawat chawla man ho hotel mein man ګوتې جګه چې شي زمي جګه مې مش ریفرشمن نه غندي غيو هوټل مې مش کې وای خدای ته مر تمام چې کنه بزنس مین جا کوم مجبور تاسو مې مجبور نه خپل صورت یو لمن کې په ټایم نه اندو ده چې شي جګه باندې دا خو دي ناس ته ګوت کې دوا سم هر ګل څل کې دوا سم خټ کې دوا سم کیر هاندا سم چې باندې خټه پارکینګ اساس سے ارتفیشل ټیکټ دواش کو نه تن دنه شکل چې چمار تمام څه ځا جوګر کستو یسنه لیډرشپ ګوتې جګه کې نکامن سوچته یم بول فری گندی سوچ تین بول فری شو تاریخ مقامن یار دو سین یارنم دونو می باب سر وقتم تے وقت کی دو گوتو دنجو کی بین اکھو دا کامن مس نو سن ایم این ایس اپ ریکویسٹ دو اوتے دا کامن درن تاریخ مقامن موڈیری غس استرے مان لا جان مزرا سامان اکھو دا گوشن اوتے پورا مگا ویو بن ماستر چم کھٹ سر اور سن دینے یا تو ہاش مکمل مغانی کا سنن گسر اور سن میا مت گوتا ٹینڈر من دا پکے کا مئی می ٹرک روڈ کا کی مئی می گسر اور اکھیا دینے اسے روڈ اکیا سیدھا دین ہے درخت خاص ٹرین بھی اور ساتھ ساتھ گتگان کا بہترین ایریا دعا ٹھنڈا علاقہ دعا کو غیو غیو کے بھائی نندل نے غیو غیو کے بھائی نندل میزیوں میں چلایا مانگی تو بالکل مرکز دعا بھی گن اسے بھی اکیو دا اور اکی ہے نا سلگانا ٹرین بھی سلگانا ٹرین بھی صحیح سلگانا ٹرین بھی اور سامنے گتگا سلطان آباد سے مان بھیج دی دعا تمام چکو نا لل کا دعا باقی سے کم اصلی سامنے سنڈی سنڈی میں کیوں ہوا بالکل ٹرن لیفٹ سائڈ ہے کہ ٹرن میں مانیں کا پوٹی گن بھی تو تمام میں چکو نا جایا کہ مجھے رکھ سکتا کہ یہ انجوائی اور ٹائم نوی منزنگ غلط رو مار عید الاضحیٰ میں عید الفطر میں باقی مقامات میں کا سرگرمی وغیرہ بنایا چن گن دی غلط رو مار دمین کا میگا لگا جان میں زار خاش وا یسن صرف سی مان لگا جان میں زار خاش نا تو من چکر مقام نے بہت اپ میں پچ دو نیچرل جگہ میں پے چا قدرتی خوبصورتی میں پے چا کہ یارا یس چما اچکو جاگو دی ویڈیو میں نے گانے کا میں یسن لیڈرشپ شپ سے سے کہ اور بتیو رو گرو منش چا دن جو کا بیان شیلی دو اور اخلو مزید کا بزنس میں میں چکو نہ جا دا ودس چما بہترین بس مہجان کو سرچ وقت دے مطلب 15 مئی سے نی ستمبر 15 خان اخو بہترین ما کول ڈرنکس اور ممتو چپس وغیرہ بہت ان کا روسٹ نہ کھولا ماں نے نت نے ماں سوشل میڈیا آئٹم میڈیا آئٹم اخبار ذریعہ سے سوسائٹی سے تمام ماں بجے فرمائے ماں جو ٹائم ہے نا السلام علیکم